σε Κύριος ο Θεός, την Αγία και αμόβη των πίστην των ευσεβών και ορθοδόξων χριστιανών, συν τη Αγία Αυτοεκκλησία, η Ιερά Μονή Ταύτη και το Γέννη Παντή εις αιώνας αιώνων. Αμήν. Δόξα σοι Χριστέ ο Θεός, η Ιερά Μονή Ταύτη. Δόξα Πατρή και Υιό και Αγίου Πνεύμα, την ίν και ίδιο της αιώνας, την όσο μην κύριε λέξον, κύριε λέξον, κύριε λέξον, Πατερά Αγία Γλώμης. Χριστός αληθινός Θεός, εμπέσο καρυφίες, πίσω πανωτράμου και δέσου, μήνους ημών. Θεό τόπου και αϊπαρθένου Μαρίας, δύναμου του Δημίου και εσώτου του Σταμού, προστασίες το Δημίου Νεύου Ελίσμου δυνάμων, ασωμάτων και εσίες του Δημίου Δόξου, προφήτου προτρόμου και επαρτιστού Ιωάννου, των Αγίων εν δόξαν και επανεκτήμων Αποστόλων, των Αγίων εν δόξαν μεγάλων προφητών Μωυσέως, Αρώπιου και Ρησέου, της Αγίας εν δόξον μεγάλων μάρτυρος Πανθένου και Πανσόφου Κατερίνη και πάντων τον ενασχύσει και αφήσει λαμψόντων εν το Θεοβλαδίστο όλοι του συνάχματέρου των Αγίων εν δόξον και καλλιλίκων μαρτύρων των Οσίων και Θεοφόρων Πατέρων μας των Αγίων και Δικαίων Θεών Πατώρων Ιωακήν και Άνηση και του εν Αγίης Πατέρας ημών Δανείου του Στυλίου. ما زلنا في دير سانت كاترين موجودين جوه الدير ودلوقتي هنزور مع بعض المتحف اللي داخل الدير هنشوف حاجات جميلة وحاجات أثرية صور زيتية أيقونات حاجات تاريخية مخطوطات مش موجودة في أي مكان في الدنيا ولا موجودة في أي دير في الدنيا فازر جاستن بيورينا دلوقتي المكان ده ما بيخشوش اي حد خالص ده بيعتبر انفراد يعني ده الملوك رؤساء بيقدروا يخش اوضه الايقونات والاوضه او المتحف بتاع الدير وده فيه صور زيتيه وايقونات نادره من القرن السادس يعني في حاجات عمرها 1400 سنه وفي حاجات عمرها بنقدر نقول من القرن السادس فدي حاجات نادره وصور نادره وايقونات نادره احنا سمحوا لنا في الدير احنا بنشكرهم جدا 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 ان هم سمحوا لنا ان احنا نصور المكان دوت العظيم دوت والصور الاثريه والتاريخيه اللي هي لا تقدر بمال وهنعمل جوله نلف معاكم ده which is the same technique they use for the famous Fayum portraits دول اللوح ديت يعني من القرن السادس ودي كان ليها تكنيك و وضع خاص في الرسم وال some of the oldest Christian paintings in the world. دوت بيعتبر من أقدم الرسومات المسيحية على مستوى العالم كله. صورة لسيدنا موسى برضو هو على الجبل over mountain Moses right احنا ما زلنا جوه دير سانت كاترين
وجوه المتحف التابع له اللي موجود فيه أعظم وأجمل وأقدم لوح تاريخية ودينية على مر العصور، مش هتلاقوها في أي حتة تانية في الدير، وده انفراد إن البرنامج بتاعنا قدر يخش وإن هم يسمحوا لنا إن احنا نصور في مكان زي كده. احنا معاكم لسه في غرفة بيسموها داخل المتحف، بيسموها غرفة اللي فيها موجودة الهدايا من ملوك ورؤساء الدول على مر العصور، الحاجات اللي هي المعدنية، سواء كانت في حاجات ذهبية، في حاجات فضية، في حاجات خشبية، الحاجات دي كلها تاريخية، في حاجات من القرن الخمستاشر، في حاجات من القرن الاربعتاشر، يعني حاجات كلها لوح وهدايا كلها من ملوك ورؤساء ذلك العصر. فضل we said this is coming from made in Greece. Made in Greece. It is made of wood with tiny, tiny carving, and then the wood carving is set into the metal and adorned with precious stones. ده عبارة عن يعني صليب موجود في رسومات خشبية قديمة جدا وفنية جدا، وفي ستون حجارة ونحاس. And this one this is used for blessing bread in the church. This is a crown that is worn by the bishops. Bishop. This was the gift of the emperor of Russia. دوت من الحاجات جاية من 1642 قرن 16، وكان من قيصر او ملك روسيا جات لهم هديه للدير. زي ما انتم شايفين حاجات تاريخيه واثريه جميله لا تقدر بمالها. This crown was made in the city of Yanina in Greece. This دوت هديه من اليونان. It was made when 1636.